طيب نروح بقى نشوف مستر كولر قال ايه في المؤتمر الصحفي بعد المباراه. Also ich glaube, wir wollen jetzt nicht überheblich sein und sagen, okay, dass wir mehr oder gern mehr Tore geschossen hätten, wäre wahrscheinlich möglich gewesen. Aber der Gegner hatte auch gute Möglichkeiten in der zweiten Halbzeit und da hätten sie auch Tore erzielen können. أول سؤال بس أنا ما بحبش التعالي والغرور وما بحبش إن أنا أتكلم إن أنا أول كنت هجيب أجوان وإن أنا كنت ممكن أعمل سكور الكلام ده، حتى لو أنا كان ممكن إن إحنا نجيب أجوان أكتر شوية من الفرص اللي إحنا خلقناها، لكن في النهاية برضو الزمالك فريق كبير وضايع فرص وكان ممكن النتيجة تبقى شكلها مختلف. فأنا ما بحبش إن أنا أتعامل مع الأمور بالتعالي ده، النتيجة في الآخر ماتش نتيجته كبيرة وده كافي بالنسبة لنا. دي زويتة فتايل دي فراجة إيبا دي شانسن دي شبيلة ناخ أزو دي إن النيكسن. Wir müssen das anschauen. Ich muss das zuerst sehen, wenn wir im Training sind, wenn ich mit den Spielern gesprochen habe, wenn ich sehe, wie sie sind, und dann kann ich entscheiden. Da بحدده على حسب حالة اللعيبة في التمرين، مين اللي جاهز، مين مش جاهز، عملية التدوير، وأشوف اللعيبة وأشوف حالتها وأختار التشكيل المناسب لكل مباراة. Wir haben ja auch rotiert eigentlich das ganze Jahr und das wird sicher jetzt auch in den letzten Spielen noch. أنا أصلاً طول الموسم بعمل تدوير، يمكن أكتر حد بعمل تدوير طول الموسم، وبالتالي برضه التدوير هيبقى شغال معانا لغاية آخر الموسم. طبعاً. طبعاً عبد الله، لاحظنا في الشوط الأول كان لعيبة الزمالك عندها صعوبة في الصعود بالكرة. شفنا لعيبه الاهلي بشكل مستمر في الاول بتضغط بالكره بتضغط على لعيبه الزمالك قدروا ان هم يستحوذوا الكره اكثر من مره شفنا الشوط الاول حصل فيها جوان كثيره جدا فرص كثيره من النادي الاهلي ايه السبب على حدوث فجوه في اول نص ساعه في الشوط الثاني قبل استعاده ضغط الكره من اخر ربع ساعه سبب حدوث الفجوه ده في بدايه الشوط الثاني اللي ادت لعيبه الزمالك تقدر تطلع بالكره وكان تاخر الضغط على لعيبه الزمالك In der ersten Halbzeit hat der Ahli dann Hochpressing gemacht, hat den Ball auch dann ganz oft von den Spielern von Zamalek gewonnen. Die haben zu viele Fehler gemacht, man hat die gezwungen als Ahli mit dem Hochpressing, konzentriertes Pressing, hat man den Ball zu oft genommen und auch dann viele Chancen kreiert dadurch. In der zweiten Halbzeit dann die ersten 30 Minuten. In der ersten Halbzeit war es nicht so. Plötzlich dann konnte Zamalek den Ballbesitz haben, konnte den Spielaufbau auch ohne Probleme aufbauen und mit dem Ball rausgehen, im Gegensatz zu der ersten Halbzeit, bis der Ahli dann die letzten 15 Minuten wieder die Kontrolle gehabt hat. Was ist der Grund für diese 30 Minuten, dass der Ahli dann den Aufbau von Zamalek ermöglicht hat? Ja, weil wir natürlich nicht mehr ganz hoch gepresst haben. Ne? Also das war jetzt auch nicht das Ziel. Es ist natürlich so, dass wir dann defensiv gut verschieben müssen und das war dann nicht immer optimal. Und dementsprechend ist, ja, ist das natürlich auch ein Kraftaufwand, den du betreiben musst, wenn du immer attackierst. Und da haben wir ein bisschen Gas zurückgenommen. هو عشان احنا في الشوط الثاني ما بقيناش بنضغط ضغط عالي لان احنا بدانا ان احنا نقارب خطوطنا ونرحل مع الكوره للاسف برضو ده ما كانش بيتعمل كويس في عمليه الترحيل وان احنا نستنى لان الضغط العالي بيحتاج مجهود كبير جدا فانا كنت عايز ان احنا ما نحرقش طاقه اكتر من كده ونتيجه كويسه وبدات ان انا اقول للعيبه هنقفل ونبدا ان احنا نرحل الكوره ونمنع ان هم يخشوا نص ملعبنا برضو ده ما كانش كويس قوي في النص ساعه دي بسبب غياب التركيز شويه لكن انا اللي قايل ان احنا ما نضغطش ضغط عالي في بدايه الشوط الثاني لان ده كان هيكلفنا طاقه كبيره جدا.